A few moments later. Bismillah ar-Rahman ar-Rahim. Assalamu alaikum. Allah Taala de fazal karam shukar. Aur o diya rahmatan de naal aj dabla kar leya shuru. Te umeed karne tusi sare khairiyat naal hovoge inshaallah taala. Sada YouTube channel o vi subscribe like aur share kar deya ge. Shukriya. Swere jehda na inu tang karna shuru karda ron lag pendi hai. پینسل جو بھی چیز ہاتھ چی چڑھتی ہے نا ریحان کی فرحان کی انہیں پھڑ کے لکیر ماری آنیا نے کاپی ہوئے پاڑی آنی ہے لکھی آنا کتاباں نے انہوں کے اتنے جتنے بھی کتنے بچے ویخ لے گی جانور دیا تصویر ویخ لے گی وہ بھی انہیں جڑا نا وہ پاڑنے شروع کر دے ہوں اصل جی چھوٹی ہے نہ سمجھ نہیں انہوں سمجھ آیا وہ یہ کو چھڑائی نے کتاباں وغیرہ کیونکہ اج اتوار ہے بچے جڑے نے سکول نہیں گئے اس ٹائم جا تقریباً سکول نکل جاتے ہیں انہوں کو چھڈایا یہ وہ رونا شروع کر دیتا بڑی مشکل کے نال یہ چوکے چھت لے گیا وا تڑ کے چپ کرایا وے تو ماشاء اللہ سورج جڑا نا وہ نکلیا وے لیکن دھند جڑی ہے نا وہ تھلے تھلے نظر آن ڈی ہے کہ جس طرح تھلے دھند ہے ویکو کنی زیادہ لیکن اتنے جڑا ہے نا وہ مکان نظر آ رہے ہیں اسی طرح یہ سارے پاسے نا اچھی جگہ تے میں کھلوتا وا نا اچھی جگہ تے کھلوتا تو دھند جڑی ہے نا اتنے اتنے نظر آ رہی ہے تھلے تھلے نظر آ رہی ہے اتنے جڑا نا وہ موسم بالکل صاف ہے مولوی صاحب بھی مسجد چ لگے نا جی کیونکہ اتوار ہے تے مسجد وغیرہ سے جڑا چندہ وغیرہ فنڈ وہ بھی کٹھا کرنا ہوں آئی آئی بھائی محمد بھائی جی محمد جی محمد بھائی شادا محمد محمد زہان محمد زہان اے محمد زہان ہے اتنے ٹھنڈ ہے بدل وہ بھی تو لوگ گیا بدل پھر جی لک گیا دھند دے بچ پھر اس طرح جس طرح بدل ہو گیا وے بلے چلیے تھلے تھلے چلیے ہوں چلو جی چلو جی چلو جی چلو جی چلو جی ٹھنڈ تر گیا دیڑے نہیں اچھا ویکو دھند ادھر ختم ہو گئی ہے بالکل ہی نا الا سورج بھی لک گیا وے لیکن دھند جیڑی ہے نا بالکل ہی ختم ہو گئی ہے چلو جی وہ آیا جی وہ چوچا آیا تیرا بھائی ہے اچھا انہیں میرے کو ہی خوش رہی ماں کو ہی خوش رہی جی نہیں ریحان دے کو خوش رہی ہے شیر آیا اچھا میں نا آیا باہر پھرن ترن واسطے کیونکہ سویرے سویرے جڑا نا وہ اکثر باہر نو چکر لانا ہوں وے تے او نا اگے تے ویسے میں چکر لا کے جلدی جلدی جڑا ہی نا واپس تر جا ہوں کیونکہ بچوں نو سکول چھڈنا ہوں ہی تے ایک تے ٹھنڈ ہوں ہے اٹھیا بھی تھوڑا جہا لیٹ ہی جاندہ بس تھوڑی جی رننگ کر کے ایکسرسائز سے واپس نکل جائے دا ہی جلدی جلدی دھند ہی بڑی پی ہوں اس ٹائم اتنے آن کے تو میں کھلوتا ہاں وہ اتنے ہاں پیچھے اس جگہ سے تو سورج ناب ہے اس ٹائم ویکو کہ سورج تو نکل آیا لیکن چواں پاسے جڑا ہے نا وہ کوئی چیز نظر نہیں آتی ہے کیونکہ دھند ایک واری بالکل ختم ہو گئے تو پھر پی گئی ہے تو وہ نا انج ہی لگتا جی میں ایک گول گیند نہیں چٹے کلر کی وہ تھی کھلوتے ہو کوئی بندہ نہیں دور دور جڑا نا وہ تمہیں نظر آ رہا ہر پاسے جڑا نا وہ ایک دھند جی چھائی ہے ایسے طرح ہی جڑا نا ذہن دے وچ خیال ہوتا کہ تھی صرف کلے ہو تے آلے دوالے ہور کوئی شہ نہیں باقی مولوی تو بچارے جڑے نے وہ بڑے مسجدوں کے اج اتوار ہے نا تو ہر پنڈ دے وچ اتوار والے دن چندہ وغیرہ کٹھا کیتا جاتا ہے مسجد دے وچ تے مولوی جڑا نا بڑا رولا پانڈے چواں پاسے اج پنڈا دے وچ تقریباً اس ٹائم گن کے سناوا کنیاں آوازاں آندیاں نے بھی ایک تقریباً پانچ کے جڑیاں نے نا
ਉਹ ਆਵਾਜ਼ਾਂ ਆਉਣ ਡਈ ਆ ਨੇ ਸਾਡਾ ਤੋਂ, ਕੁਵੇ 'ਚ ਇੱਕ ਅੱਧਾ ਬੰਦ ਵੀ ਹੋਈ ਜਾਂਦਾ ਵੇ। ਹੁਣ ਮੈਂ ਨਿਕਲਣ ਲੱਗਾ ਹਾਂ ਵਾਪਸੀ ਘਰ ਨੂੰ, ਜਾ ਕੇ ਤੇ ਨਾਸ਼ਤਾ ਵਗੈਰਾ ਕਰੀਏ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਟਾਲੇ ਵਗੈਰਾ ਵੀ ਜਿਹੜਾ ਨੇ, ਸਰੂੰ ਵਗੈਰਾ ਉਹ ਬਿਹਤਰੀਨ ਸੋਹਣੀ ਜਿਹੜਾ ਨਾ ਉਹ ਹੋ ਗਈ ਹੈ। ਮੈਂ ਵੇਚਣ ਵੜਨ ਲੱਗਾ ਹਾਂ ਸਟਾਲੇ ਦੇ, ਮੈਂ ਵੇਚ ਜਾਂਦਾ ਵਾਂ। ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਪੈਰ ਜਿਹੜਾ ਨਾ ਉਹ ਤਰੇਲੋਂ ਲੱਗਾ, ਇੰਨੀ ਠੰਡੀ, ਦਿਲ ਹੀ ਨਹੀਂ ਕੀਤਾ ਵਿੱਚ ਜਾਣ ਨੂੰ। ਕਿੱਥੇ ਗਏ ਉਹ ਫਿਰ? ਹੁਣ ਜੁੜੇ ਹੀ ਪਾਪੜ ਫਿਰ ਉਹਨੂੰ ਲਿਆ ਦਿੱਤੇ ਨੀ? ਧੂਪ ਨਿਕਲ ਆਈ, ਖੋਲ ਲਾ ਖੋਲ ਲਾ ਪਟਾਰੀ ਤੂੰ। ਕੱਢ ਦੇ ਹੋ ਬਾਹਰ। ਲਓ ਜੀ, ਇਹ ਜੇ ਜੀ ਪਟਾਰੀ ਖੁੱਲ ਗਈ ਜੀ, ਖਿਲੌਣੇ ਆ ਗਏ ਬਾਹਰ। ਕਿਉਂ ਇੱਧਰ ਨੂੰ ਜਾਣਾ? ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਖੇਡੇ ਹੀ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਤੇ ਦੌੜਾ ਲਵਾ ਜੋ ਜਲਦੀ ਆ। ਜਿਹਨੇ ਤਾਂ ਨੂੰ ਸੁੱਟ ਕੇ ਕਰਿਆ ਕਰ ਪੁੱਤਰ, ਤੇ ਤਾਰ ਤੂੰ ਇੱਧਰ ਹੋਵੋ ਹਾਂ ਥੋੜੇ ਜੇ। ਚਲੋ ਆਰਾਮ ਨਾਲ, ਤੂੰ ਇੱਧਰ ਆਰਾਮ ਨਾਲ ਲਿਆਇਆ, ਰਿਹਾਨ ਲਾਇਆ ਕਰਨਾ, ਆਪੀ ਕੋਲ ਨਹੀਂ ਨਾ ਫਿਰ ਚੁੱਕਿਆ ਜਾਂਦਾ। ਹਾਂਜੀ, ਤੇਰੇ ਕੋਲ ਲੈਣ ਆਉਂਦੀ ਤੂੰ ਵੇਚਣਾ, ਦੁਕਾਨ ਲਾਈ ਹੈ ਤੂੰ? ਸਹੀ ਹੈ, ਨਲੀ ਨਹੀਂ ਲਲੀ ਵੀ ਲਾ ਲਾ ਦਾਲੂ। ਉਹ ਜੀ ਸੀਡਿਆ ਤਾਂ ਲੈ ਦੇਖਦਾ ਹੁੰਦਾ, ਲਾ ਲਾ ਤੂੰ ਦੁਕਾਨ ਯਾਰ, ਉਹਨੂੰ ਖੇਲਣ ਦੇ ਹੂਆ, ਦੋਏ ਆਰਾਮ ਨਾਲ ਬਹਿ ਕੇ ਤੇ ਖੇਲੋ, ਕਿਉਂ ਉਹਨੂੰ ਛੇੜਨਾ ਤੰਗ ਕਰਨਾ। ਉਹ ਵੇਖ ਉਹ ਚਾਰਜਰ ਕਿੰਨੇ ਲਿਆਂਦਾ, ਅਗਾਂਹ ਥੱਲੇ ਰੱਖ ਗਿਆ। ਚੱਲ ਚੱਲ ਤੁਰ ਗਈ ਹੈ ਨਾ ਉੱਧਰ, ਉੱਤੇ ਨਹੀਂ ਆਇਆ ਹੁਣ, ਬਾਹਰ ਵੇਖ ਬਾਹਰ ਕੋਈ ਨਹੀਂ ਆਇਆ। ਆਲੂ ਆਲੂ ਵੇਚਣ ਡਈ ਹੈ? ਆਲੂ ਨੇ ਤੂੰ ਇੱਥੇ ਰੱਖਣ ਲੱਗੀ ਹੈ? ਚਲੋ ਜੀ, ਚਲੋ ਜੀ ਹੁਣ ਬੈਗ ਖੇਲੋ, ਹੋਰ ਕੀ ਲਿਆਉਣਾ ਜੀ। ਚੱਲ ਬਸ ਹੁਣ ਇੱਥੇ ਬਹਿ ਕੇ ਖੇਲ ਧੁੱਪੇ। ਜਲੂਰ ਕੋ ਚੁੱਕਿਆ ਨਹੀਂ ਜਾਂਦਾ, ਆਇਆ ਬਾਈ ਅਲਾ ਤੂੰ ਇਹਦੇ ਨਾਲ ਖੇਡ, ਅਸੀਂ ਗੇਂਦ ਬੈਟ ਖੇਡਣ ਲੱਗੇ ਹਾਂ। ਇਹ ਗਈ ਗਈ ਰਿਹਾਨ ਮੂੰਹ ਨੂੰ ਬੜੇ ਵੱਟ ਛੱਡ ਚਾੜਦਾ, ਵੱਟ ਚਾੜ ਕੇ ਮਾਰਨ ਦੀ ਕਰਦਾ ਸ਼ਾਟ, ਪਰ ਐਲੋ ਜੀ ਸ਼ੇਬ ਅਖਤਰ ਸਾਹਿਬ।
चलो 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 फल ला फल ला फल ला हेलो जी अगे जाके अगे जाके चल हूँ अज दौड़ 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 पड़ गए मैनु दे हूँ मैं करावा चल करवा लो जी जनाब मैं आ गया शोरूम ते क्योंकि अज भावारस भी छुट्टी दे वे ओ फोतगी कोई खत्म ही बल्कि अज ना दसवें का मेरा हाल है या चालीए का तो कल ही मैंने दस गया है कि मैं खत्म ते जाना वे तो भावारस भी उधर चला गया और अपरेटर भी अज उहदा भी जिहड़ा इन्हां कॉल आई ही कि मैं वालदा नूं लै के ते हस्पताल जा रहा वह भी अज छुट्टी ते भी तो कल ही शोरूम के उत्ते बैठा हाँ इस वास्ते मैं ना घरों भी जरा जल्दी निकल आया वहाँ तो आन के शोरूम पर बह गया हाँ तो बाकी वीडियो इतने करनी ख़त्म किफो जी लगी अज की वीडियो कमेंट करके लाजमी दस्या जी ये ही चाहते हैं इजाजत बहुत सारी दुआवों नाल अपना बहुत सारा ख्याल रखा जी दुआव सू भी याद रखा जी अल्लाह हाफिज इंशाल्लाह मिलने तुहानू नैक्सट वीडियो साडा यूट्यूब चैनल यार सबसक्राइब लाइक शेयर लाजमी करो मेहरबानी शुक्रिया।